او جیڑھی او سورج کولوں بجلی، یعنی اللہ دی بجلی ٻلیندے۔ پر جیڑھے بجلی اللہ دی ٻلیندے، ولا اللہ کوں شور کرے ہو۔ اللہ کولوں گھدی رکھدن تے ݙیوݨ والے۔ 20 مݨ پچھوں 1 مݨ، 40 مݨ پچھوں 2 مݨ، 60 مݨ پچھوں 3 مݨ، 80 مݨ پچھوں 4 مݨ۔ ݙیو۔ زمین کوں پاک کرو، سال بعد زکوٰۃ ݙے تے مال کوں پاک کرو، صدقے ݙے تے جان کوں پاک کرو، فطرانہ ݙے تے رب دی عبادت پاک کرو۔ ہاں، سبحان اللہ۔ عشر پورا ݙتا کرو۔ جیڑھا شخص عشر نہیں وے ݙیندا، خدا دی قسم نقصان چیندا ودے وے۔ نصیب نہیں تھیندا بندے کوں داݨا داݨا۔ ساݙے پاسے داݨے رکھیندن سال دے۔ او بݨایا ہوندے او۔ ہاں؟ کلہوٹی۔ ہاں، کلہوٹی ٹھیک ہے۔ اے لفظ ٹھیک ہے۔ تہاݙے پاسے؟ ڈرم۔ ٻیا کیا سݙیندے؟ ٹھابے؟ ٹب، ٹب۔ ٹب۔ کتی مݨ دا ہوندے؟ 50، 60، 70، 80 مݨ، ہر بندہ اپݨی اوقات دے مطابق۔ اچھا، جیڑھے داݨے سٹیندے وے، اوندے ٻیا کیا سٹیندے وے؟ کیڑھیاں؟ اے میاں۔ تو تاں کہہ رہا بولے تو میں فصل چھلے تو۔ اچھا استاد جی، اے وݙے بندے سیاݨے۔ اے گولی ایویں کھاون جا بندہ مر ونڄے، نہیں، حرام موت موت۔ رلا تے کھاندے نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں دا کھاوݨا تے۔ اوئے گولی ایویں کھاؤں، حرام موت ہے۔ یا سال دے بعد جیڑھے کلہوٹی چوں داݨے مکدن، گولیاں پئیاں ہوندیاں۔ اچھا، گولی کس واسطے رکھیندن؟ کیڑے مر ونڄن۔ ٻیا کیا ہوندے؟ گݙانہہ مر ونڄن۔ ٻیا سیوی مر ونڄے۔ ایویں نا۔ ہݨ سیوی، گݙانہہ تے کیڑے آہدے نا، عشر توں ݙیندیں تاں مریندا ساکوں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات، کیا اڳوں پتہ ہے کیڑے کیا آہدن؟ کیڑے آہدن جے اساں ہیندا اثر داݨیاں چ رلوا تے ولدا تیکوں نہ کھواؤں تاں۔ اے دل دیاں بیماریاں کتھوں لڳیاں؟ اے ڈھڈ دیاں بیماریاں کتھوں لڳیاں؟ اے دماغ دیاں بیماریاں کتھوں لڳیاں؟ ساݙے چھوٹے چھوٹے ٻالاں کوں شوگر کیوں ہے؟ سوچے وے کݙاں؟ کھڑا جانور چھری نہیں پھردی، ہلاک تھی ویندے۔ کیوں؟ ہتھ دا ݙتا کم آندے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ مصیبت آ ونڄے ول صدقہ ݙیو، کمال نہیں۔ پہلے صدقے ݙیو چا تاکہ مصیبت ڈھال ونڄے۔ ول اللہ مصیبت آوݨ نہ ݙے۔ سبحان اللہ۔ استاد جی، میں اڄ حقیقت دا ہک لفظ عرض کرݨا چاہنا۔ میں ابا جی ہوراں، میں گھروں ٹردا پیام تے اچانک ہک شاگرد آ ڳیا، جو وݙے استاد صاحب ہوراں سݙیندے ٻیٹھے۔ بالکل تیار آئی، ملݨا چاہنا۔ میں چلا ڳیا۔ ابا جی نے فرمایا، اڄ کݙے کݙے ویندا پیا؟ میں کہا، فلاݨے، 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 فلاݨے جا تے ویندا پیا۔ ابا جی نے فرمایا، گھر دے نال ہمسایہ قصائی ہے۔ قصائی مطلب میں جانور دی خرید و فروخت کیتی رکھدے، مال ڈھانڈا گھدی ݙتی رکھدے۔ اگر اوندے گھر ونڄ پیا، ٻکرا کھڑا ہوسی، ٻکرا گھدی آ۔ پیسے ݙتے ہمیں۔ ہݨ میکوں پتہ لڳ ڳیا بھئی، ایہو جیہاں ٻکرا ہوسی، جیڑھا ٹوری نہ سڳے، اللہ دی راہ تے ہوندا تاں اوہو ہے۔ جے کوئی سرنیل وڄی۔ ہک بندہ میرے کول ٹائم گھنݨ آیا تے میں ورقے ولینا، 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 فروری، جنوری میں ٹائم ݙتا۔ میکوں کہتے، اوویں تاں ٹائم ٹھیک ݙتے وے، ڈھانڈا اتھوں تک پہنچ ہی سڳے تاں۔ میں کہ او کیویں جنے مشین نال چیندے ہی کھڑے، ٻلہیندے ہی کھڑے، جلدی ݙے۔ کوئی ہک رولا ہے۔ اللہ اکبر۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به۔ اللہ کریم ذات پاک نے فرمایا، میری راہ وچ سوہݨے سوہݨے مال ݙیو۔ اللہ دی راہ وچ سرنیل والا ݙتا تے مسیت وچ لنگڑا چا ݙتا۔ جیندی اکھ کائنی اوہی مسیت ہے، جیندی لت کائنی۔ میرے جنے بھولا ہے، حافظ ہے۔ خدا دا ناں ہی وے، سوہݨے بݨو نبی دے غلام۔ چلو۔ اب میں ڳیوم ٻکرا گھنݨ، میکوں آکھیا ستھرا ستھرا ٻکرا ݙکھا۔ ہݨ ݙتا تے میں ابا جی کول گھن، میں گھن آیا۔ ابا جی فرمایا، چلو چھری کھلا ݙے، میں آندا پیاں۔ چھری کھلائیسے، ابا جی ہتھ رکھوایا چا، دعا منگی چا، فرمایا ہݨ ونڄ۔ ہک ݙینہوار گزر ڳئی، ݙو ݙینہوار گزر ڳئی۔ مولوی گھن گھندن، ݙیندے جاندے، اساں ہی اوکھے تھیندے ہیں۔ پورے چک دی اساں دعوتاں کھادوں۔ ساݙی دعوت کھادی۔ چلو، او جیلے پیسے ݙے ݙتم، ہک ݙینہوار گزر ڳئی، ہاں کوں کہیں طرح ٻئی طرح ہی تھیوے سہی۔ بھئی، ݙوجھی ݙینہوار آئی، تریجھی ݙینہوار ساݙے گھر دے اڳوں 1 کلومیٹر دے اڳوں ہک نہر آندی ہے، رجواہ نہر۔ نہر دے ونڄاں پیا تے ہوا ہی کہ اڄ ہوا تیز گھلی کھڑی ہے، ہوا ہی کہ نہ اڄ۔ میں یا ایویں ٹپدا پیاں تے ککر کوئی 70، 80 مݨ دا کوئی سیوی کھادی کھڑی ہے، او ایویں میری گݙی دے اتے آ۔ توبہ۔ ہݨ سارے علاقہ جتھیا، انہاں کوں پتہ لڳ ڳیا، انہاں بھئی گݙی تے پیر ہوراں دی ویندی پئی ہے۔ ککر اتے آ پئے، میرے خیال آ تے مک ڳئے۔ چلو بھئی، میں پچھوں ٻیٹھا، ڈرائیور اڳوں ٻیٹھا ہے۔ استاد جی اڳاں تشریف گھن آؤ، استاد جی اڳاں پئے، آؤ اڳاں، آؤ، آؤ، آؤ اڳاں۔ اے استاد نوں چاہ ݙیو چا بھئی، جلدی کرو۔ اچھا، او میں نا جلدی جلدی میں لا حول ولا، لا حول ولا، لا حول ولا پڑھوں۔ اچانک جیلے مصیبت تکلیف آندی، اللہ دی قسم ہے، جھوٹے اتے خدا دی لعنت، جیلے میں صحیح سلامت نکلے، ڈرائیور بھی صحیح سلامت نکلے۔ اساں لڑے کوئی 10، 12 بندے رلوسے تے لڑا اساں پچھاں ہٹایا۔ میں آکھا گݙی مک ڳئی۔ میری گݙی کوں خراش تک نہ آئی، میری گݙی دی سکرین ترٹی ودی آئی، او دراڑ ہی اڳاں نہ ڳئی۔ سبحان اللہ۔ میرے دماغ وچ فوراً آیا، میں کہ ابا جی ہوراں پچھلے وارا صدقہ ݙتا۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے ڈھال ہے۔ اے ڈھال ہے، واقعی، واقعی، بے شک، بے شک۔ وقتی طور تے انسان کوں کجھ تھیندے، مگر میرا رب فرمیندن، تیکوں وݙے نقصان توں بچاوݨا چاہنا۔ ہاں، سبحان اللہ۔ تھوڑا جیہاں میری راہ اچ خرچ کر چا، جی ہاں۔ آوݨ والی مصیبت تیری ٹال، خدا، سبحان اللہ۔ ٹال تے تیری حفاظت نہ کراں تاں میں کوئی محمد نہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔